ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى ۋەزىيىتىمىز، ئىككى كۈندىن بېرى يامغۇر ياغدى. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، بۈگۈن چىسلاغا 2024-يىل 12-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. سىلەرگە ھازىر سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مۇنداق. ئەۋۋەل سىلەر مۇنداق ئاڭلايسىلەر. ئىككى يۈرۈش ماۋزۇ جۇمۇ. ئىككى يۈرۈش جۇڭگو شىركىتى ئۇيغۇر كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىشقا چېتىلغانلىقى ئۈچۈن ئامېرىكا ئېمبارگو قىلىشقا تىزىملىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا تۈنۈگۈن سەيشەنبە، 12-ئاينىڭ 11-كۈنى سەككىز يۈرۈشلۈك شىركەت ئېمبارگو قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ شىركەتلەر، جۈملىدىن ئىككى يۈرۈش جۇڭگو شىركىتىنى ۋە تۆت يۈرۈش رۇسىيە شىركەتلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئامېرىكا بۇ شىركەتلەرنى كىشىلىك ھوقۇق خىلاپلىق قىلدى دەپ كۆرسەتتى. ئامېرىكا كۆرسەتكەن جۇڭگو شىركەتلىرى، جۈملىدىن جېجياڭ يۈشى پەن تېخنىكا چەكلىك شىركىتى. ئامېرىكا ئەمەلدارلىرى بۇ شىركەتنى كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىشقا ھەمتاياق بولدى، دېدى. مەسىلەن، ئۇيغۇر خەلقىنى كامېرا بىلەن نازارەت قىلدى، دەپ ھېسابلىدى. بۇ بىر كەتتىما، ۋەتەنداش. ئەمدىلىكتە سىزگە يەنە بىر سۆزلەيدىغىنىمىز، بۈگۈنكى ھېلىقى قىسقا خەۋەرلەر شەكلىدە ئاڭلايسىز بۇنى. قىسقا خەۋەرلەر شەكلىدە مۇنداق. جۇڭگونىڭ 90 دانە ھەربىي پاراخوتى ۋە ھەربىي ئايروپىلانى بىرىنچى سەپ ھالقىسىنى قورشىۋالدى. مەسىلەن، ئوچۇق دېڭىز ۋە جەنۇبىي دېڭىز، تەيۋەن بوغۇزى دېگەندە چەكلەنگەن رايون ئەمەس، قىلىپ چەك چېگرا. سەن ئايەرگىچە كېلىسەن، مەن مەيەرگىچە بارىمەن، پاراخوتۇڭ ئۇنداق ماڭىدۇ، مېنىڭ پاراخوتۇم مۇنداق ماڭىدۇ دەيدىغان بىر ھالقىلىق ئورۇن بولىدىكەن-دە، ۋەتەنداش. ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئەنە شۇ ھالقىلىق بىر ئورۇننى قورشىۋالدى. ئامېرىكا ئارمىيەسى ئۈچ دانە ئاۋىئاماتكا ئەۋەتىپ نازارەت قىلدى. 94 سەپ تور بېتى، 12-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. قىزىل ئارمىيە شاڭخەينى قوغداش مانېۋىرى ئۆتكۈزدى. جۇڭگونىڭ ئازادلىق ئارمىيەسى يېقىندىن بېرى شاڭخەينىڭ ئىچكى قىسمىدا بەزى قالايمىقانچىلىق دېيىلدى. ھازىر خەۋەرلەرگە ئاساسەن خەۋەرچە جۈملە شەكلىدە شۇ قالايمىقانچىلىق، ئەسكەر چىقىرىمىزمۇ، ساقچىلارنى چىقىرىمىزمۇ دېگەن گەپ سۆزلەر بولغان ئىدى. ھازىر بۇنى قايرىپ قويۇپ، ئۇنىڭ ئەكسىچە ھازىر شاڭخەينى قوغداش ھەربىي مانېۋىرى ئۆتكۈزدى. كىمدىن؟ خىتاي بايۋەچچىلەر گۇرۇھى، مۇشۇ يەرگە بايۋەچچىلەرنى ئىشلەتكۈم يوق ئىدى، ئۇيغۇر تىلىنىڭ چىرايلىق تىلى ئىدى بۇ. گۇرۇھى جىددىيلەشتى. ئۈمىد ساداسى. 12-ئاينىڭ 11-كۈنى شى جىنپىڭ. ۋاي، 12-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ كۆرەڭلەشكە ئەمدى پېتىنالمايدۇ. جۇڭگو تەيۋەن بوغۇزى تىنچلىقىغا تەھدىت سالدى. 72 دانە ھەربىي ئايروپىلان، ئانىڭدىن باشقا بولسا كېرەك-دە بۇ ۋەتەنداش، ھە. ھەربىي ئايروپىلان ۋە ھەربىي پاراخوت تەيۋەن بوغۇزىنى ئايلىنىشقا باشلىدى. بۇ باشقا ئىكەن. پۇلغا قارايدىغان يىللار. 12-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۈنىرى تۈگەپ بولدى. جۇڭگو پۇلى پاخاللىشىدۇ، رېنمىنبى پاخاللىشىدۇ. مۇشۇ گەپ كۆپىيىپ قالدى. 2005-يىلى، ۋاي، 2025-يىلى كىرىش بىلەنلا جۇڭگودا پۇل پاخاللىقى ئوتتۇرىغا چىقىدۇ دېيىشىۋاتىدۇ، ۋەتەنداش. جۇڭگو پۇلى پاخاللىشىدۇ. پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرمەي تۇرۇپ، شى جىنپىڭ ئالاقزادە بولۇشقا باشلىدى. دى چۈەنمەي، 12-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. تەيۋەن پېرل خاربور پورتىغا ئوخشاپ قېلىشى مۇمكىنمۇ؟ تەيۋەن پېرل خاربور پورتىغا ئوخشاپ قېلىشى مۇمكىنمۇ؟ 1941-يىلى 12-ئاينىڭ 7-كۈنى ياپونىيە مىلىتارىزم ئارمىيەسى، ھاۋا ئارمىيەسى جۇڭگونىڭ ھاۋايى پېرل خاربور پورتىغا ھۇجۇم قىلدى. ئىككىنچى دۇنيا ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى شۇنىڭ بىلەن باشلاندى، ۋەتەنداش. ھازىر تەيۋەنمۇ شۇ پېرل خاربور بوغۇزىغا ئوخشاپ قېلىشى مۇمكىنمۇ؟ دەيدۇ. بۇنىڭدا گۇڭ شاۋشا دېگەن بۇرۇن ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا باشلىق بولۇپ، تەھرىر بولۇپ ئىشلىگەن. كېيىن بىر سەۋەب بىلەن، گوۋىڭگۇينىڭ سەۋەبى بىلەن چىقىرىۋېتىلگەن. يۈەن گۇڭيى، بۇ شياڭگاڭلىق سودىگەر، ھازىر ئامېرىكىدا ياشاۋاتىدۇ. سىياسەتكە ئاكتىپ قاتنىشىدىغان ئادەم. 12-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. يەنە بىر خەۋەر، تەيۋەنگە ھۇجۇم قىلاي دېسە كۈچى يەتمەيدۇ. تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ توغرىدا توختىلىشتىن ئۆزىنى قاچۇردى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ توغرىدا توختىلىشتىن ئۆزى قاچۇردى. ئازادلىق ئارمىيە، دېڭىز ئارمىيەسى ئارقا-ئارقىدىن ھەرىكەت قىلىشقا باشلىدى يېقىندىن بېرى. باياناتچى ماۋنىڭ ئېھتىياتچانلىق بىلەن جاۋاب قايتۇردى. بۇنىڭغا مۇخبىرلاردىن قويۇلغان سوئاللارغا ماۋنىڭ ئېھتىياتچانلىق بىلەن جاۋاب قايتۇردى. قاپاقنىڭ ئىچىگە قاچىلانغان يەنە قانداق ئىدىيە ۋە قارا نىيەتلەر بار؟ ئۈمىد ساداسى، 12-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭغا جەڭ يارلىقى چۈشۈردى. ئامېرىكا دۆلەت مەجلىسى AI مەنخەتەن پىلانى، سودىدا ئېتىبار بېرىشنى ئەمەلدىن قالدۇرۇش، نەقلىيات مۇناسىۋەتلىرىنى توختىتىش، جۇڭگو بىلەن بولدى، باردى كەلدى قاتناش مۇناسىۋەت، دېڭىز قاتناش، ئۇ يەرگە باشقا قاتناش مۇناسىۋەتلىرىنى توختىتىش. يەنە بىر خەۋەر، ياق، ئاشۇنىڭ داۋامى، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى، يەنى ھالقىلىق پەيتلەر. ھازىر ئاشۇ سەۋەبلەر تۈپەيلى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى رەسمىي باشلاندى دەيدۇ ھالقىلىق پەيتلەر تور بېتى تەيۋەننىڭ. ئېكراندا ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر، جۇڭگودا زورلۇق، زۇلۇمنىڭ خاراكتېرى ئۆزگىرىشكە باشلىدى. ئۆزگىرىشكە باشلىدى. ئۈمىد ساداسى. 12-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. يەنە بىر خەۋەر ۋەتەندىشىم. تېخىمۇ كۆپ جۇڭگو ئالىملىرى ئورنىدىن دەس تۇردى. جۇڭگو كومپارتىيەسى زەئىپلەشتى، دېدى. ئامېرىكا ئالدىنقى سەپ ئىستراتېگىيەسىدە چىڭ تۇردى. جۇڭگو كومپارتىيەسى قېچىپ كىرىۋالىدىغان كامامۇ قالمىدى. ئاخبارات يەشمىسى، ۋىدېئو فىلىم قانالى، 12-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئوتتۇرا شەرق ئورۇنلاشتۇرۇشى ئېغىر زەخمى يېدى. ئاساد سىياسىي ھاكىمىيىتى گۇمران بولدى. سۈرىيەدە بىر كېچىدە ئالەم ئۆزگەردى. ئوتتۇرا شەرق يۇيۇپ تازىلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى ئۇزۇل-كېسىل تارمار بولدى. ئاخبارات يەشمىسى، 12-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. جۇڭگو دېڭىز ئارمىيەسى غەربىي تىنچ ئوكيان چىقىپ كەلدى. غەربىي تىنچ ئوكيانغا چىقىپ كەلدى. ئامېرىكىنىڭ ئۈچ دانە ھاۋا ماسكىسى تاقابىل تۇردى. ئىككى تەرەپ پارتلاش ھالىغا كەلگۈدەك دېۋەيلىشىپتۇ. تاڭ يورۇپ كەلمەكتە، 12-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. 500 مىڭ يۇقىرى تالانتلىق ماھىر كىشىلەر. 380 مىليون دوللار. ئالتە چوڭ تەجرىبىخانا. ئامېرىكا AI مەنخەتەن پىلانى شى جىنپىڭغا يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى يارلىقى چۈشۈردى. ھالقىلىق پەيتلەر، 12-ئاينىڭ 11-كۈنى يوتاپ. دېمەك، بۇلار خاككېرلار ياكى كومپيۇتېرنى بىلىدىغانلار مۇشۇ ساھەدىكى. يېقىندىن بېرى جۇڭگو ھەدەپ ئامېرىكىنىڭ ئورگانلىرىغا، ھەر خىل ھۆكۈمەت ئورگانلىرىغا ۋە باشقا ئورگانلارغا ھۇجۇم قىلىشقا باشلىدى. بەلكى شۇنىڭغا جاۋاب قايتۇرۇش ئۈچۈن بۇ ماھىرلارنى ئىشقا سالغان بولۇشى مۇمكىن، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭنىڭ خەلق ئالدىدا يۈزى قالمىدى. پىرېزىدېنت ترامپنىڭ تاموژنا بېجى كالتىكىگە قارشى تۇرۇش ئۈچۈن بېيجىڭ ئۆزىنىڭ سەددىچىن سېپىلىنى ئۆزى بۇزۇپ تاشلاشقا باشلىدى. جاڭ سىنجې، 12-ئاينىڭ 11-كۈنى يوتاپ، ۋەتەنداش. ئامېرىكا، يەنە بىر خەۋەر ھەمدە ماۋزۇ يازما خەۋەر، ۋەتەنداش. ئامېرىكا يېڭى دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيەسىنى ئوتتۇرىغا چىقىرىپ، ياۋۇزلاشقان تۆت دۆلەتكە قارشى تۇرىدىغان كېلەر نۆۋەتلىك ھۆكۈمەتنى يول خەرىتىسى بىلەن تەمىنلىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى كۇچ بىلەن جۇڭگو، ئىران، چاۋشيەن ۋە روسىيە ئوتتۇرىسىدىكى كۈنسايىن چوڭقۇرلىشىۋاتقان خەتەرلىك ھەمكارلىشىش پەيتىدە، ئاقساراي 12-ئاينىڭ 11-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن كۆپ دۆلەتلەرنىڭ بىخەتەرلىك ئورگانلىرىغا قارىتا يېڭى ئىستراتېگىيەلىك ئەسلەتمە تاشلاپ ۋە تەستىقلاپ، يېڭى بىخەتەرلىك ئەسلەتمە تەستىقلاپ، كەچۈرۈڭلار، يېقىندا ۋەزىپىگە ئولتۇرىدىغان پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنى يول خەرىتىسى بىلەن تەمىنلىدى. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمەت ئەمەلدارلىرى بۇ يىل يازدىن باشلاپ مۇشۇ يىل بىر يېڭى كۆرسەتمىنى تۈزۈشكە باشلىغان ئىدى. ئىككى نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار مۇنداق كۆرسەتتى: بۇ ھۆججەت كېلەر نۆۋەتلىك ھۆكۈمەتنىڭ بىرىنچى كۈنىدىن باشلاپ ئىشقا چۈشكەن، ئاقساراي ئىشقا چۈشكەن بىرىنچى كۈنىدىن باشلاپ، ئامېرىكىنىڭ ئەڭ ئېغىر دۈشمەنلىرى ۋە رەقىبلىرى ئوتتۇرىسىدىكى يېقىنچىلىق، دۆلەتلەر ئارا يېقىنچىلىق، لېكىن بۇ يېقىنچىلىق قىلىۋاتقان دۆلەتلەر ئامېرىكىنىڭ دۈشمەنلىرى ۋە ئامېرىكىنىڭ رەقىبلىرى. يېقىنچىلىق مۇناسىۋەتلىرىنى قانداق بىر تەرەپ قىلىشتا ئۆزىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتىنى بەلگىلەش ياردىمى بولىدۇ. ئاقساراي بەلگىلىگەن پىرىنسىپقا ئاساسلىنىپ، بۇ ئىككى نەپەر ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان ئەمەلدار مۇنداق كۆرسەتتى: بەزى تەكشۈرۈشنىڭ نەتىجىلىرى بەك سەزگۈر بولغانلىقتىن، قەتئىي مەخپىي ئەسلەتمىنى ئاشكارىلاشقا بولمايدۇ. بۇ ھۆججەت جۈملىدىن تۆت تۈرلۈك كەڭ دائىرىلىك تەكلىپ، ھۆكۈمەت ئورگانلىرى ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقنى ياخشىلاش، ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن يۇقىرىقى تۆت دۆلەتكە، يۇقىرىقى تۆت دۆلەت دېگەندە روسىيە، جۇڭگو، چاۋشيەن، ئىران. مۇشۇ دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر جۇمۇ. جۈملىدىن تۆت تۈرلۈك كەڭ دائىرىلىك تەكلىپ، ھۆكۈمەت ئورگانلىرى ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقنى ياخشىلاش، ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن يۇقىرىقى تۆت دۆلەتكە ئالاقىدار ئۇچۇرلاردا ئورتاق بەھرىمەن بولۇش، ئامېرىكا ھۆكۈمىتى ئېمبارگو قىلىدىغان ۋە باشقا ئىقتىسادىي ۋاسىتىلەرنى ئىشلىتىش ئۈنۈمىنى ئىشقا ئاشۇرۇش، رەقىبلەرگە تاقابىل تۇرۇش ۋە ئوخشاشلا بىر ۋاقىتتا يۈز بېرىدىغان كىرىزىسلەرگە تەييارلىق قىلىشنى كۆپەيتىشتىن ئىبارەت. سىز بۇ نۇقتىدا ھازىر پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى مۇشۇ يازدىن باشلاپ مۇشۇنداق ئىستراتېگىيەلىك سىياسەتنى تۈزۈپ، كېيىنكى ھۆكۈمەت، مەسىلەن، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ئىشقا چۈشكەندە، ئىشقا چۈشكەن كۈندىن باشلاپ، رەقىبلەرگە ۋە دۈشمەنلەرگە، مۇشۇ ئىككى نۇقتىدا ئىككى ئىسىم ئايرىم ئېلىنغان گەپ، ۋەتەنداش. ھازىرغىچە رەقىبلەر، رەقىبلەر دەپ كەلدىغۇ، ئەمدى دۈشمەنلەر دېگەن دەرىجىگە كۆتۈرۈلدى دېگەن گەپ. پىرېزىدېنت جو بايدېن مۇشۇنداق بىر سىياسىي مىراسنى ھازىر پىرېزىدېنت، يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە قالدۇردى دېگەن گەپ. ئەينى چاغدا ئېسىڭىزدە بار، 2021-يىلى 1-ئاينىڭ 19-كۈنى، 1-ئاينىڭ 19-كۈنىدىن بۇرۇن 1-ئاينىڭ 15-كۈنى، شۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى خىتاي ھۆكۈمىتى ياكى جۇڭگو ھۆكۈمىتى ھازىر شىنجاڭدا ئۇيغۇر قىرغىنچىلىقى بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ ياكى ئۇيغۇرنى قىرغىن قىلىش سىياسىتىنى يولغا قويۇۋاتىدۇ دېگەن ئىدى. شۇنىڭ كەينىدىنلا ئاقسارايغا كىرىپ ۋەزىپىگە ئولتۇرغان پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ۋە بۇ پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇشۇ سىياسەتكە، مەسىلەن، 1-ئاينىڭ 19-كۈنى شۇ سىياسەتنى ئوتتۇرىغا قويغان پىرېزىدېنت، شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنت ترامپنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ مۇشۇ سىياسىتىگە ۋارىسلىق قىلىپ، سىياسىي مىراسىغا ۋارىسلىق قىلىپ، 4 يىل ئۇدا دېگۈدەك ئۇيغۇر مەسىلىسىدە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئاكتىپ ئىشلەپ كەلدى، ۋەتەنداش. ئاكتىپ ئىشلەپ كەلدى. ئەمدىلىكتە ھازىر ئەمدى نۆۋەت كەلدى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى يۇقىرىقى ئىستراتېگىيەلىك سىياسەتنى، مەسىلەن، ئامېرىكىنىڭ رەقىبلىرى ۋە ئامېرىكىنىڭ دۈشمەنلىرىگە قانداق تاقابىل تۇرۇش؟ بەزىلەر مەخپىي نەرسىلەر ئاشكارا ئوتتۇرىغا قويۇشقا بولمايدۇ دەپتۇ، شۇنداقمۇ؟ ھۆكۈمەتتە، دۆلەتتە. لېكىن قانداق تاقابىل تۇرۇش؟ مۇشۇ توغرىدا پىرېزىدېنت ترامپ كېلەر نۆۋەتلىك ھۆكۈمەت ئاقسارايغا كىرىپ سىياسەت يۈرگۈزگەندە پايدىلىنىشقا تېگىشلىك ياردىمى بولىدىغان سىياسەتتۇر، دېدى. بۇ يەردە گەپ بىرىنچى دەۋرلىك ھۆكۈمەت خىزمىتىنى ئاخىرلاشتۇردى. ئۇنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتىگە ئىككىنچى دەۋرلىك ھۆكۈمەت ئىگىدارچىلىق قىلىدۇ دېگەن گەپ. بولۇپمۇ سىز بىلەن بىزگە دىققەت قىلىدىغان نۇقتا، بىرىنچى دەۋرلىك، بىر دەۋرلىك ھۆكۈمەتنىڭ جۇڭگو سىياسىتى ياكى بىر دەۋرلىك ھۆكۈمەتنىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئاخىرلاشتى. لېكىن ئۇنىڭ جۇڭگو سىياسىتى داۋاملىق ھالدا داۋاملىشىدۇ. يەنى بۇ ئىستراتېگىيەلىك سىياسەتنى ئىككىنچى ھۆكۈمەتكە، مەسىلەن، ئاقسارايغا كىرىدىغان يېڭى ھۆكۈمەتكە تاپشۇرىدۇ، ئۇنىڭ سىياسەت بەلگىلىشىگە پايدىسى، ياردىمى بولىدۇ دېگەنلىكتۇر، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ ئىدى.